سب توں پہلے تے اللہ تعالیٰ دا شکر ہے کہ اللہ تعالیٰ نے ساکوں ہک ڈیرہ غازی خان دے وچ تاریخی کامیابی عطا کی۔ اوں بعد میں تمام دوستاں دا مشکور ہاں، تہاݙی بڑی مہربانی۔ بالخصوص اے میں کوئی سیاسی ڳالھ نہیں پیا کریندا، میݙا الیکشن دی جیت سردار جاوید خان دا سہرا ہے۔ سردار جاوید خان نے ݙینہہ رات ہک کیتے، میرے کولوں زیادہ کیمپین۔ مہربانی۔ سردار جاوید خان لنڈ زندہ باد۔ سردار جاوید خان لنڈ زندہ باد۔ سردار سیف خان کھوسہ زندہ باد۔ سردار دوست محمد خان کھوسہ زندہ باد۔ سردار رشتے وچ میرے چاچا ہن، سردار عاصم خان، بیماری دی حالت دے وچ انہاں نے ݙینہہ رات ہک کیتے۔ میرے اپݨے بھائی، وݙے بھائی سردار عصام خان، دوست محمد خان، اور اگر میں ناں نہ گھنساں تاں میں زیادتی کریساں، میرے کولوں زیادہ کیمپین محی الدین خان نے کیتی۔ زندہ باد۔ سردار محی الدین خان کھوسہ۔ زندہ باد۔ سردار محی الدین خان کھوسہ۔ سردار جاوید خان، سردار عاصم خان، محی الدین خان، اے اگر اے میرے نال نہ ہوون نا، شاید اساں اے سیٹ نہ جیت سکوں ہا۔ اے سہرا میرے سر ہے۔ اور میں اڄ دی جیت اللہ تعالیٰ دا شکر ادا کر کے میں اڄ دی تاریخی جیت انہیں تریہیں دے ناں کریندا پیا۔ دیر کا سلامت رکھے۔ سارے دوست، میں ہک منٹ یار خاموشی۔ میں ساݙے سارے دوست، مہینہ پورا تھی ڳئے، ہک ہک دوست نے اپݨا الیکشن سمجھ کے الیکشن لڑے اور اللہ تعالیٰ نے تہوں سا ریکارڈ تاریخی ہے کہ 25,000 ووٹیں کولوں اساں جیتے ہیں۔ بس تیرے جان نثار۔ بے شمار، بے شمار۔ اور جیویں اساں الیکشن دے دوران سردار صاحب وی، سردار عاصم خان وی، میں وی، اساں سٹیج دے اُتے کھڑ کے آہدے ہاسے، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ ایں حلقے دا جمود ترٹ ڳئے۔ انہیں کوں اے پہلی شکست نہیں، ہݨ جنرل الیکشن نہیں آوݨ والا، انشاءاللہ انہیں کوں ہر سیٹ تے شکست۔ سارے دوستاں دی بڑی مہربانی سی، بڑی مہربانی۔ ہک ہک دوست دا میں ناں نہیں گھن سڳدا، ساری رات لڳ ویسی۔ سارے دوستاں دا بہت شکریہ، جے اپݨا الیکشن لڑ کے۔ یار، نوجوانیں والی جیڑھی ڳالھ تساں کریندے پئے ہو، میں خان کوں آکھیا ہئی، اوں اپݨی تقریر وچ آکھیا۔ نوجواناں نے کمال کیتے ایں الیکشن دے وچ۔